السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ماں تواں جو پنجو پہلوان سید ایاز علی شاہ بخاری ایں اساں گڈ موجود ہے میر حسن سولنگی میر حسن سان گڈ ہی ننڈڑو جو سو علی احمد جت ہے پنجو جاتی کھاں اساں بیٹھا ہوا سی یار میلے میں حضرت ابراہیم شاہ واڑی والے رحمۃ اللہ علیہ تے اچانک آیو میر حسن کے چیں دعا سلام کئی ہزار جو نوٹ کڈی نہیں چین میں 200 روپیہ جو سو تجو تنام وٹ اصا حیران تھی سی تو اصا کے مانو اتری محبت کن تھا ننڈڑا بار بس اصا محبت کن تھا میر حسن سولنگی کے بھی ڈسن تھا میر یہ سب ہو جن وت عز من تشا وت ذل من تشا یہ سب اللہ پاک جا وڈا احسان کرم آئیں جو اساں سان بارڑاپ محبت کن تھا علی احمد جت وڈی مہربانی قرب اصا یہ چینل ڈسند ہی توں ہاں وڈی مہربانی قرب اللہ عزت تو دے اللہ خوش رکھے مولا سلامت رکھے ہاں تو انعام دے ان کے تو اسی ڈسوں وڈی مہربانی مولا سلامت رکھے ان مکھے تو انعام نہ دے مکھے تو خالی دعا کر اللہ تو کہ عزت تو دے اللہ خوش رکھے مولا تو کہ سلامت رکھے وڈی مہربانی مولا خوش رکھے ملاکڑا ٹی وی کے لائک کرن سبسکرائب کرن شیئر کرن نہ وسار جو بچے